أعوذ بالله من الشيطان اللئيم الرجيم بسم الله الرحمن الرحيم بلند صلوات کر خون کھیاں دا بند ویر ایک یہ ڈڈ وین کرنا ہے قبلہ تو اجازت منگی دیر سر سفر کر رہا ہے سیدان تے مکان دے منی کر خون کھیاں دا بند ویر کون کس نو پیا دی شام دا زندان حسین دے چار سالان دے بڑھڑی دے بھیراو دے گلے چھ بھائیں بھائیں روکے آدھے کر خون کھیان دا باند ویرون تینا کمر چکائے ہکلا تیرے آسر تھے ہائے قبول ہوئے ہائے قبول ہوئے ہائے قبول ہوئے ہائے قبول ہوئے پہی جیندے ہوا ہے انگھر دا باندہ دروازہ میرا بسم اللہ کرا نو کرا ہزار وار بڑھ دروازہ رو گیا دیئے کر خون کھیاں دا باندہ ویرون ہائے قبول ہوئے ہائے قبول ہوئے زندگی دراز ہوئے تو ماتمی ازدار دے تینا کمر جھکاؤں ایک لازا تیرے آسر تھے پائی جیندے یہاں واہے انگھر دا بانداؤں دروازا ازاداروں ممبر دی قسم ہے بھیراؤں دے گلج بائیں پاکے رو گیا دیئے میری زندگی کو کر ختم گیا ہے تین تیرا خون کھیاں دا تازہ جے مر گئی میں ہائے قبول ہوئے معافی مانگ کے ازاداراں تو کی بولا تو معافی مانگ کے ایک دوائن ہور کرنا چاہنا ازاداراں ممبر گوائے میری جانے حسین دی تصدی درو پرواز ہو گیا حسل ملیا کفن ملیا سجاد بہن دا میت چاہیا ازاداراں میت چاہ سجاد ٹریا ایو جی وین کی تیج شام دی نگری حل گئی ممبر گوائے سجاد دوائن بلاندو یا روک سیدہ دے میں کون لوگوں سجادہ دلے میں مئی ہوئی بھیڑ چاہیا دا جی میں کون لوگا سجادہ دلے میں مئی ہوئی بھیڑ چاہیا دا ایک ڈھڑی نہیں جنالا ہے میں ہاں دینا لیالا ماتم قبول ہوئے آخری وین عزت آلے بھیراوان دے حوالے ممبر عزدار و ممبر گوائے سجاد یو جی وین کی تیج بھائی جان شام حلڑ لگ گئی ہے روک سیداد موسیٰ فرمو مدینہ دا میں تھیل تلی غریبی ہے کیڑی افان دی جا مسومہ کو اوہ چولا